السلام علیکم دوستانو څنګه امید لرم تاسو بخیر دا ویډیو سپیشلی د ائیفون یوزر ورته لپاره دا کچری تاسو ائیفون غستلې وي او تاسو د ائیفون په کیمرہ باندې ځان پوی کول غواړي چې بدی کې به مونږه ویډیوز په ایچ ڈی کی یا مطلب 4K یا مطلب دغسی 30 FPS 60 FPS پدی کی چمنگا ویڈیوز جوڑو یا داغے سارا سلو موشن چکم آپشنز دی ڈیر پدی آئی فون کیمرہ چکم دا غری دا سمارٹ کیمرہ وی ہر سڑے دا آئی فون کیمرہ خو خوی خو بد غزے کی دا آئی فون کیمرہ چکم دے کچری تا پا آئی فون پا کیمرہ باندی نپوئے گے نتبیا طالبیا نوکیا 3310 پکار دے ولی چیتا دمرا گران موبائل واخلے او ائیفون چا خلق اخلیم نو دے دا پارے لے دا کیمرے دا پارے سپیشلی زجی دا وقت ویڈیو جوڑوں دا ہم پا ائیفون کی جوڑوں ما لب دا دی ائیفون گوری واتا ہے زمان لاستا دے کنا گوری خوا ودیل دو وس کتا دا ائیفون دا فیچرز ہے زمان دا مخ تک تور شو وس کتا تا تا دا فیچرز نہیں معلوم چی دا دے سنگا وکو نو دا ویڈیو تر اخیر پوری وگورا چی دا ائیفون دا کیمرے دا سیٹنگ نا او مکمل دا برائٹسٹ نا دا سلو موشن ویڈیو نا او دا ہر قسم دا ائیفون چکم پیچرز دی دا غیر نتا خبر شے نو مکمل دغا چکم دے دغا سیٹنگ دغا عرص پا دیزے کی دی ولی چیزا پا کی ویڈیو کم نو زکی تاستا نشم خود لے نو رازی زمان سارا پا دی ویڈیو کی تر اخیر پوری خوکا دا ویڈیو ساس خوخ شی لازم با لائک را کوئی دا حوصلہ افزائی دا پارا با کمنٹ را کوئی او دا ویڈیو با دا خپر مرگرو سر شیر کوئی او ہاں کپا یوٹیوب می گو رہی نو بس تاسو تا پتا دا کنا نور دا زسا نویم نو رازی زمان سارا تر اخیر پوری نو دا واس زراغ نما دا ائیفون کیمرے تا ٹک شو دا ائیفون کیمرے تا راغ نما دا خوبا کیا لکھا زلدی دا خوالی را لم خواہ صحیح شو نو دا ما پا دیزے کی خو دلا زان تا خم مکمل برابر می کی خو دو ٹک شو پا دیزے کی چکم دے دیتا وی پورٹریٹ ٹک شو چی دا سی موبائل دا سی نو دیتا وی لینڈسکیپ صحیح دا پورٹریٹ یا لینڈسکیپ اس پا دیزے کی تاسو بما ہی نہیں کنا یعنی مطلب زما چکم دا موبائل خوا آن دے ریکارڈنگ آن دے ٹک شو نو پا دیزے کی بتاس تخکاری اولنے ویڈیو دا اس زما دا فیس تاسو گوری کنا نو گوری زچی کم دے اس ویڈیو آن کما یا ورگ دا ویڈیو نو مخ کخ پلک کے منزان تا سیٹ کئی نو گوری پا دے بانی بزا کلک کما ہے تاسو تا بدا نیشان نارونی نو اس گوری زما دے فیس تا گوری ٹک شو دیر خوالی نشو نو دا تاسو وقتلو اس گوری پا یو ٹک پاندی دا لارو تاسو بدر مونگا چی کل ائیفون استعمالاو نو مونگم دا دی فیچرز نو خبر نو مونگ چی کل ویڈیوز وقتل نو بیا مونگ تا پتاو لگی چلے گا ائیفون کی خودیر گوتی دی نو رو رو چی کم دے بیا پویشو نور مرگرو ہم چی کم دے غم بیا اگوی مونگ تا ایڈیا رکلا مونگا غیل ورکلا نو ویڈیوز ہم کتل دا چای ویڈیوز ہم کتل ہندی یوٹیوبرز اردو یوٹیوبرز او انگلیش یوٹیوبرز نو مونگا تاسو لے پختون یوٹیوبر ملاو شوئے دے چھ سا قسم مسئلہی پا ائیفون کی وی ار قسم موبائل کی وی انڈرویڈ کی وی سیکرٹ سکوڈ پکار وی بلکل ماتا ہوئے ٹک شو نو کمنٹ کوئی دا غی جواب انشاءاللہ ملاوی کی ویڈیو سٹارٹ کو گو رہے ہوتا وہ دا ویڈیو ما سٹارٹ کرا ٹک شو بر ویڈیو روان شو پا دی ویڈیو پا دوران کی ہم تدا سیوا کولے شے دی ویڈیو پا دوران کی ٹک شو دا می بن کو اس یو پکچر اخلم نو دا ویڈیو شو دلتا پوٹو شو دلتا پوٹو تا گو رہے دا پوٹو لری شو کنا نو پا دیزے بانی تاسو پٹو نیز دیکھا والا اکرال گو رہے شاید اسی مشیخا ٹک شو واس دا دلتا کی ہم دا دی برائٹنس چکم دے آغا برزی ٹک شو ورگا زان لگنو آنم خیستا کو مای کچھ تا خو خمشما و دیل دو لگے راکھ کتا کئی نو بس دادی سے شو چی برے بوزی نور مزدار کی گی پا دیزے کی تاسو لے پورٹریٹ خبر چی ماتا اس تا وکڑا یو پورٹریٹ تے یو لینڈسکیپ تے پا دیزے کی تاسو غواڑے چی منگا خپل دا بیگراؤنڈ چی کم دے حقا بلر کو بیگراؤنڈ بلر کو نگو رزی چر تمزم زبا زما فیس پا مطلب برائٹ رازی او نور بزما راؤنڈ کی چسو نوی اگا بلر کی گی نگو رے ٹک شو ہے گو رے بتخوا ورے کا پورٹریٹ نو گو رہی نو دا گو رہی دا می سلیٹ کو اس گو رہی ٹک شو اے دیسی ٹک شو نو دا می سلیٹ کو اس گو رہی نو دا تاسو کتلے شے شاعت بلر رازی مکمل چی تاسو پکی کم یو ہو خوخوائی ٹک شو نو پورٹو ویڈیو دا غکار شو برائٹنس ام چک کو سلو موشن ویڈیو ما تا گو رہی و سلو موشن ویڈیو تاسو اس خیمہ خواہ زبا سلو موشن ویڈیو پا ائیفون کی سنگ کوئی گوری سلو موشن بٹن بواما زما دی مخت گوری وز دی ویڈیو تا گوری چی دا ما سنگ جوڑکڑا گوری اخی
هیرو ایم خواه صحیح شو؟ دیتاوی سلو موشن سلو موشن دقیقه دی صحیح شو؟ پا دیدی که سلو موشن پا دیدی طریقه جولی که تایم لپس ستاوی تایم لپس دیتاوی کنا زیچی و سو نگوار لگیا ایم کنا دوم را خبری بزوز کم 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 کنا لکه مطلب پانچ چه منت دا با دیر تیز تیز روانی ٹک شو؟ مطلب دا سکور سو نا چی ما دغاو کو گوری حرکات تا گوری اوزا بن کا اوز گورا تایم لپس گورو چی سنگ را خلی دی اے و دیل تو دقی تا تایم لپس ہوئی دیتا ہوئی گورو تا خوا اے دیتا ہوئی نو دا آقا زر زر ویڈو چی اکثر چلی گی کنا نو دا غیتا ہوئی ٹک شو تایم لپس دقیتا ہوئی سلو موشن امیز دکو واس رازی ورزو چیر تا پورٹریٹم تا سوی دکو پانو پانو ستا ہوئی پانو پانو ہوئی آقا تا گوری خواب دی پانو کی گوری دو سا کیمرہ مخی تکو ما یا مثال کیمرہ نمخی تکو پا دیزی کی چکم دے گوری خواب وردادی سی بوزم پانو چکم دے ستا سلور گوٹا یو تصویر راخ لیے واس دا تصویر تا سو راشی چک کئی مالے گا دا تصویر تا سو چک کئی نو دا دیسی راخ ہے پانو وکتلو پا پانو کی دیسی تصویر رازی ہے دیسی پا دی قسم بانی تاسو تصویر چکم دے اگر کولیش دا غزما بیگرانوں تاسو والدو چیز چرتا والی آڑی ما صحیح شو پا دی دی کی چکم دے نو تاسو ویڈیو مسکیپ کوئی نور ہم پا دی دی کی سیٹنگو نا پاتی دی بل سیٹنگ تا ورزما اگر دا کیمرہ زان تر آوالو بل سیٹنگ تا ورزما ویڈیو باو تکی کی بخنو غارم خو چی تاسو پوئیشی پا دی دی کی بر یو اپشن دے دادے دی سکار دے گوری ہوتا پا دیوانی میں کلک کو لائف راغلم اس گوری خواہ لائف آف لائف آن ٹک شو دست آسو دا موبائل سکوئر راغل کوئی گوری 16.9 دی دا پار بھی دا سی بھی اس گوری دا دیسی کوما دا بوز الٹشی گوری ہوتے الٹشو اینا یوٹیوب دا پار ویڈیو ٹک ٹاک دا پار دا سی ویڈیو 16x9 دا سی سیدہ لینڈسکیپ پورٹریٹ ہم متوئی سیدہ پا دیسی کی ساسو خواہ دا کہ سوک سکوئر ویڈیو کئی سکوئر وا کئی صحیحشو سوک 1x1 کئی سوک 4.3 کئی پا دی کی فیلٹر ہی دی کم فیلٹر دی خواہی راشد دا فیلٹر شو ہے دا دا غزما بیخی نی دی خواہی سوک خواہی سوک ان خواہی ہر چخ پلا خواہ دا صحیح دا یو تصویر بکی ہم واخلم ٹک شو دا واس ما مخی تا فلیش ان کرده دینو بر دا تاس تا بخکاری دا ہے دا فلیش دی دا بن کئی واس گوری فلیش بنی فلیش ونکو ٹک شو دا تاستا با ٹائمی خکاری درے منٹا درے سکنہ بعد چی کم دے گورے ٹک شو دا ٹائم تری سکنہ گورے ٹک شو بری تیرے قمانی تاسو چی کم دے ٹائم لیپس ام آن کوالے شایدل تکی بل آپشن چی شیرے دغا با بن کو صحیح دا زومنگ آوڑی راوڑی صحیح دا نو دغا زمونگ سرا تاسو وکتلو ٹول ویڈیوز نور ہم تاسو سوائلی پا دیزی کی ائیفون سیٹنگ پا بارے کی بیا پا سیٹنگ تا ورزو چی پا سیٹنگ کی دلی نور سکار دے او دا غاسی بیسک دا ائیفون یو کیمرے ما بیسک ویڈیو کول ہو رہی چی ملگیر پختانا کول ہو رہی چی علی بھائی ائیفون ہم نوے اغسطے رہے مونگتا طریقہ و خوایا نوزد آگوی خوال اللہ نرم او آگوی تا ما طریقہ و نخوض نو مازب دلی ویڈیو جوڑا کم دروہ بے لگم ناغی ویڈ تے جوڑا کا یوٹیوب تے وقی جو فیس بک تے وقی جو مونگ بے گورو مونگ تا براور رسی نو دا ویڈیو سپیشلی آگوی دا پارم و ساز دا پارم و که ویڈیو مخخشوی محنت میں وکو مرائی ممشن شو او دغا استاسو باندیر چی لائک کوایا کنا نو رازم اپنوی اپڈیٹ سر بلوی اللہ مسپارم اسلام علیکم و رحمت اللہ و برکاتہ